فيه والنهي عن المنکر. سورہ عبادات چلینا بدی دریو کی تقسیم دی. وراء الورا ذات تے اگر کوئی اولوی شان والا کبریائی اور عظمت والا ذات تے داغا حق بہم اغمر آلی خوچ پا بل نظر اگوری نو دی اعتبار سر چی اگوری چی دا قیامت پر رضی او دا حساب و کتاب پا نظر چی ورطا اگوری نو دا حقوق اللہ نبات چی تگوری نو حقوق العباد حقوق اللہ اللہ معاف بدی کی سکوتائی دی شوی معاف بشے پا مانزہ کی دیر آگلی پا روجہ کی دیر آگلی پا نور و خبروں کے معاف بشے لیکن حقوق العباد چی دی دا اللہ نماف کئی دا واورا دا چی دی چال تکلیف ور کرے او پا گوٹ کے ناسے استغفار کئے دا چا دی پیسے خوڑلی اول تا ناسے چی اللہ دیرے میں او خوڑے خو معاف راتا کا چالا دی دوکا ور کئی او زان لجاڑی چی اللہ دا معاف کا نو واورا پا دی نماف کے گے پا دے دا معاف کے دو یو طریقہ دا یا چی حقدار لحق واپس ورکی نو معاف کے گے با یا دے حقدار معاف کی اغدر تخپل حق اوبخی نو علبا معاف کے گے رونو منگ پا دے کے دیر زیاد کو تایو